الله أكبر. اوه کی پیشه کی نوشت که مرا گناهکار. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. جماعت ينافيد بني دمكين گناهت کرن و که توبه کری. سليمان تقوى خدر بس بحسن كان. جماعة بس حجنا داسي حميدة نجي توبه كري. سليمان هكر تفرد خود تعالى تستارب كتشي عالم ستارب كن. الرحمة پیغمبر صلى الله عليه وسلم بحسن دیگره. بله بحث هنده یکی پیغمبر صلی الله علیه و سلم دو بیجید هر کسی که موسیقی کو برای خود مسلمان ستاره بکرد خودی جیده که موسیقی کو ستاره کرد در روز قیامتی و هر کسی که موسیقی کو برای خود مسلمان آشکارا بکرد خودی جیده که موسیقی کو آشکارا کرد حتی کوی د بدنخ مالوی دا ده هر دخواست لیبرین شوال خواب کن. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم.